واجہ ہستا یا بادشاہ ہے، بادشاہ دیوان تو زانے، ہر وقت دیوان ہے، لوگ دپ دیوان ہے نا، مردم روگیں آئیگیں۔ گڑا یک روچے استا یہ دلا حب کو، یک زامی جتگی کہ ما رواں بادشاہ دیوانا، من زاما براں گوں زا بادشاہ دیانے توپئی۔ تو زانے بادشاہ دیوانا ہر وڑے مردم کے، کوروں کے، لنگوں کے، او زانتکاریں مردم کے، وزیر کے، درست کہتے ہر وڑے مردم کہتے ہیں۔ گڑا استا یا روچے آت کسے زامے گونتے آرتے و اسے بادشاہ دیما سلام علیکم، وعلیکم السلام، جوڑی ڈڈی کتے ہلاس کو تو بادشاہ دیما ایر کتے بزام۔ بادشاہ صاحب، یہ زام ما آرتا صرف تئی توپئی، تئی واسطہ۔ گڑا بادشاہ گو کہ واجہ شر، توپئی آرتا شر، بلے منا من دل باز وش شر، من باز راضی گاں کہ شما تو آرتا۔ بلے مردماں، دیوان مردماں زاما مردگا بچارے، بلے توپئی منا آرتا داتی، بلے بچارتی شتوکا دگہ الگش مانے، مانے دگہ عیب مایب مانتے، مان نیست نی۔ شر، من چارے، تو چارے، ہر یکے چاراں کو۔ شی واجہ زام بکتر زامے، شریں زامے، زام جواب نے۔ گڑا یک کورے نشتگ ہمدا۔ کور جست کتے، واجہ تو کوری عاجزیں مردمے ئے، لیکن تو بھی بچارے۔ زام شی بیار چم چارانے، گڑا کورا دج چارے زام، چارتے نہ کہ واقعی زام، زامے واجہ۔ گڑا بادشاہ گوشتی، واجکار، ما واجہ صاحب، بادشاہ صاحب، ما یا گپے کناں۔ شی بکن، ترا اجازت ہے۔ شی گپ شی کہ بلکہ ہمے زام کہ یہ مرد کا ہستے استکارا جتا آرتا، و بلکہ اے زام ما عیبا بکشاں زامے گا، بلکہ ہمے واجکار ہستیں دلا وش نہ بی۔ گڑا واجکار ہمشہ در رہے، ہمے اتکار رہے، نا، نا، عیب تو زانک شتو کا عیب مانے، عیبا درگت کنیے تو عیبا درگت کنیے زانیے، بگوشی پرواہ نے، ما اے گپ واسطہ ناراض نہ باں۔ شی شر رہے۔ شی واجہ زام، باز بہترین زامے، بل زام تو کا یک بلائیں عیبے مانے۔ گوشی انچو مردم چارت، و کسا عیب در نگی، تو یک کوریں عاجزیں مردمے ئے، ہمے مرد کا در رہے ہیں، تو کوریں عاجزیں مردمے، تو اشی تو کا عیبے در گجگا، گوشی ہو۔ گڑا اے ما دیوان مردم ہمے جستا کناں، گڑا اے زام تو کا عیب چی آئی کورا در گج بارے، شی جوابا منا بدیتا۔